اڄ هتي بيٺا آهيون 68 آر ڊي. هي 68 پوائنٽ اهو آ جيڪو مين گريٽر ٿل ڪئنال جيڪو ٺهيل آ ۽ اهو هي آ مين گريٽر ٿل ڪئنال جيڪو هي نظر پيو اچي. 30 ڪلوميٽر پهرين هن کان C J Chashma Jhelum link canal ٿو وڃي جيڪو سنڌو درياء مان نڪري ٿو ۽ جهلم ۾ سڌو 12 ئي مهينا وهي پيو ۽ تمام وڏو حصو پاڻي جو اوڏهين وهي ٿو وڃي. اهو مين ڪئنال آهي. ان مان هي اريگيشن ڪئنال ٺاهيا ويا آهن ۽ هي جيڪو شروعات ٿي آهي هي 2010 ۾ هن جي اناگريشن ٿي آهي جڏهن president Zardari, Gilani prime minister ۽ Qaim Ali Shah chief minister هو. ان وقت هن جي شروعات ٿي آهي ۽ هي مين ڪئنال جيڪو سڄي پاسي توهان ڏسندا ته هي اهو فيز هلي ٿو ۽ اهو يڪو مانڪينا ڏي معنيٰ ليا ضلعي ڏي اهو فيز هلندڙ آهي جنهن تي 3,55,000 ايڪڙ زمين ڪهڙي نجي وارياسي ڊٻن ۽ ريت اها زمين جيڪا غير آباد ته هئي پر خود ان تي واريء جون ڊٻون آهن ٻيو ڪجهه به ڪونهي. اتي هي 2010 ۾ هي تحفو ڏنو ويو ۽ جنهن جي ڪري هي پاڻي جي توهان ڏسندؤ ته 2010 کان وٺي سنڌ ۾ پاڻي جي شارٽيج وڌي وئي جيڪا اڄ 20% کان مٿي آهي ۽ انهي جو هي ڏوهه هي آهي. ٻيو هن طرف کٻي طرف ڏسنداسون هي آ نورپور، نورپور جي نالي سان جيڪو جهنگ ضلع ۾ ويندو ۽ ان کي آباد ڪندو. هو پهريون لئيا، هي جهنگ ضلعو. جهنگ ضلعي کان پوء هن کي نورپور کان پوء هلنداسون ته پوء ان کان اڳيان پوء هي ڌڱاڻا براچ ٿو اچي. هاڻي هي ڌڱاڻا برانچ هن ۾ فيز 1 واري ۾ 4 گيٽس آهن. هن ۾ ڌڱاڻا جيڪو مستقبل ۾ ٺهڻو آهي اڃا ان تي ڪم ٿيو پيو آهي، هن ۾ 6 گيٽس آهن. هي ڌڱاڻا آهي جيڪو جيڪا ٺهڻي آهي ۽ نورپور اها به ٺهڻي آهي. هن کان پريان اسڪيپ آهي، اها اسڪيپ به ٺهيل آهي، يعني هتان جيڪو پاڻي وڌي اهو واپس C J ۾ Chashma Jhelum link canal وڃي ۽ جهلم ڏي روانو ٿئي. ته ان ڪري هتي وڏي ۾ وڏو جيڪو اريگيشن سسٽم جو جيڪو آيو آهي جنهن مان سمجهو ته روهڙي ڪئنال جهڙا هتي ٻه ٽي هن ۾ اچي وڃن ايترو هي رٿ آهي. هن کان پوء فيز 2 ڏي جنهن کي چئبو ته چوبارا ۽ ان ڏي هلون ٿا اتي وڌيڪ ڏسنداسون ته اتي ڇا آهي. پر هي مک ڏسڻ ان ڪري ضروري آهي ته سنڌ ۾ اهو چيو پيو وڃي ته ڪجهه ڪونه پيو ٺهي، ڪجهه ڪونه پيو ٿئي ۽ هيء جيڪا پاڻي جي سودي ۾ جيڪا حڪمراني ملي آهي اهو هي ڌاڙي جي جاء هي آهي. اڄ آئون 14 تاريخ تي ڇو هتي آيو آهيان جڏهن سڄي سنڌ ۾ احتجاج ٿي رهيا؟ اهو ان ڪري آيس ته ٽيو ڏينهن هتان جي حڪمرانن، چوٿون ڏينهن هتان جي حڪمرانن چيو ۽ انهن جي حڪمرانن کان وٺي انهن جي هيٺيان پارٽيء جي ننڍن عهديدارن به چيو ته ڪجهه به ڪم ڪونه پيو ٿئي. هي اهو ڪم آ جيڪو 2010 کان هنن کي هلي پيو ۽ اڄ جتي ڪم هلي پيو اهي آئون توهان کي گيٽ تي چوبارا ۽ ٻين جو اتي هينئر پاڻ هينئر اڌ ڪلاڪ مرنداسون انشاء الله اتي وري ڳالهائينداسون.